راور که در شمال این استان، کرمان و در مسیر تاریخی کرمان مشهد قرار دارد، نام راور از واژه راهور به معنای نگهبان راه گرفته شده است. زیرا این منطقه در گذشته محل عبور کاروانها و کنترل مسیرهای تجاری بوده و نقش مهمی در امنیت جاده‌ها داشته است. قلعه قهقهه، یخدان تاریخی راور، قنوات و کاروانسراهای قدیمی و بقایای برج‌ها و آبنبارهای سنتی را در دل خود جای داده است. این شهر به واسطه قالی‌بافی راور که از مشهورترین قالی‌های دستباب ایران است، شناخته می شود. در کنار آن سفره بافی، گلیم بافی و صنایع نساجی بومی از هنرهای قدیمی مردم این منطقه است. آیین‌های محلی، موسیقی و فرهنگی ریشه‌دار در کنار میهمان نوازی مردم هویت منحصر به فردی به راور بخشیده و آن را به یکی از نقاط مهم فرهنگی و تاریخی کرمان تبدیل کرده است. اگر به داستان‌های جذاب کرمان علاقه‌مندی، صفحه ما رو دنبال کن. Zəncanın mahnişanının bakir və dağlıq təbiətinin qoynunda sakit və az tanınan bir şəlalə axır. Adını da suyun xoş səsindən alıb. Şarşar. Bu şəlalə gözəl bir meyilliliklə təbii bir hovuzcuğa tökülür və qayalarla bitki örtüyü arasında təbiət gəzintisi, fotoçəkiliş və şəhər səs-küyündən uzaqlaşmaq üçün sakit bir mühit yaradır. Yaz və yayın əvvəlləri şarşarı görmək üçün ən yaxşı zamandır. Su daha coşqun, təbiət isə həmişəkindən daha yaşıl olur. Şəlaləyə gedən yolun özü də səyahətin bir hissəsidir. Təpələr və səssiz mənzərələr arasından keçən bu yol macəra hissini canlandırır. Şarşar Zəncanın saf təbiətinə toxunur.